ሳተላይት ብቪኦኤ 24 ንክትከታተሉና ብኽብሪ ንዕድም። ክቡራትና ሎሚ ቀዳም ዘዳለናልኩም መደብ ሕቶን መልስን ወይ ከዓ ኮሊን ሾው ከም ኣብ ትግራይ ዝበሉ ከባብታት ዘጋጥም ዓፀቦ ከጋጥም ከሎ ህዝቢ ነቶም ዝለመዶም መግብታት ዝትክእን ቀልጢፉ ክባፅሕ ዝኽእልን ንምግብነት ዘገልግሉ ኣሕምልትን ፍረምረን ኣየኖት እዮም ዝብል ኮይኑሎ ኣጋይሽና ምሕረት ሃይለ ኣብ ባህርያዊ ለውጢ ኣብ ሳይንሳዊ ስርዓት ኣመጋግባ ብማስተርስ ዲግሪ ዝተመረቐት ቅድም ክብል ኣብ ሬድዮ ጀርመን ምስ ሳይንሳዊ ስርዓት ኣመጋግባ ዝተተሓዘ መደባት ተዳሉ ዝነበረት እያ። ኣብ ረትሃብተ ጊዮርጊስ ብIoT ኢንተርኔት ኦፍ ቲንግስ ማስተርስ ዲግሪ ዝተመረቐት ከምውን ኣብ ሩዋንዳ ኣብ ሕርሻ ማሽሩም ተዋፊራ ትርከብን ሳልሳይ ጋሻና ኣበባ ወልደ ተኽለእያ ኣበባ ኣብ ዩናይትድ ስቴትስ ግዝኣት ኣሪዞና ትነብርን ብሄልዝ ኢንፎርማቲክስ ማስተርስ ዲግሪ ዝተመረቐት ኣብ ትግራይ ገልዒ በለስን ዝተፈላለየ መግብነት ንምውዓል ካብ ዝሰልጠኑ ፈላሞት እታ ሓንቲ እያ። ሳራ ፍስሓየ ዓዲማተን ናባ ከሳግረኩም። እቲ ህዝብ እንታይ ይመስል ከመይ ትግምግምዮ ምስ ስርዓት ኣመጋግብኡ ተታሒዙ? ስራሕና ምስ ደቂ ኣንስትዮ ታገትናትና ደቂ ኣንስትዮን ህፃናትን ነይሩ እቲ ስርዓት ኣመጋግባ ክመሓየሽ ክንሪኦ ከለና ኦፍ ኮርስ ባህሪ ነይሩ ሓደ ፀገም ነይሩ ባህሪ ኣመጋግባ እቲ ዝበዝሕ ሰብ ጾም ይጾም ብጾም ዝመጽእ ማልኑትሪሽን ገለ ይኣቱ ነይሩ ወይ ከዓ ድኻታት ከማን ኣለው ድኽነት ከማን ነይሩ ከምዚ ፀገም ዘለሲ እቲ ማልኑትሪሽን ከለና በብዓይነቱ ደረጃ ዘሎ አኩት severe or chronically malnutrition ክንብል ከለና እቲ severe ገለ ዝኣቱ ብጣዕሚ ዝጎድእ ንነፍሲ ኣይነበረን ተመጋግባ ሞር ኣቲ ባህሪ ምልዋጥ ነይሩ እቲ ባህሪ ክንብል ከለና እቲ ድኽዳኸ ምእንቲ ክትጠፍእ እቲ ሰብ ምእንቲ ኣብ ገደንኡ ዘሎ ከምዚ ሓምሊ ገለ يأكلوا بلا خبل تي كافتي ويك عندك قالنسي وتنسي تطوبانسي كابت قرب كوس تطمسي تي يقول أنيرنا النفس نقولي أنت أو هيكان كمان يقول لازم نبرة أنت تي malnutrition لك تحالف أبو ذهب كوكل nutrition behavior change كذا إن أنا أتمنى بفلاي مس سرعة مجاجبات تحيزو أنت أخم توهم نيركم أقبلت هزب خنتاي مسل نيرو أو بوزح عينت نهبنا لك حاجة وانا نسار حلو زنبرنا بلسي كل عبلس كلسي أب كل إزرك قدم سبي فوق ورهم قلنا حراي كم قال جالو ترسيو أما قاعدين بقلعتي حجي أبكو كندومنتريشن يلا مستنك نسيون صريح خلنا بقول عبلس قرنا كم حمل قرنا دارا يناس نصرح لنا تي بنفتنا تو تي نوتريشنال بنفت كلا نقول لنا بفلاني لما نركنستيون ينيرو تي كوكندومنتريشن مثلا تي behavior change كلا زاربا تسب أنا قمت زرع هو مستي أنا بناتي وردات بعدين ناتي ثلاثة وردات بعدين رنت حلا من وركو جن أبو زحاب لألي 10 دقائق على ينيرو أبي كمان اختصار حنيركي أنا كنت أفشو مخينة قلت تنبين بشراكة بخا لعلى أدياب يسافح نيرة 14 دقائق ولا 30 نيرة بوزحنا نوارد نيرنا نخيط نيرنا ببعينة سميت بروجرام نيرة كنت أنا تبلس أما جمالا كندزي كانت أفشن حجم نصورنا في درس حتى نصرحنا ورنا بيعلو بلس أبشر خن كيد كلنا قربنا
أو سلازير كب كال مقبلنا نقبلنا نعرف خبابا أمزله وكلنا حجي نوك حجي بزيتي ويكا أكيمان جلسة تطبق زيت من جرا خرقبا كل يركبني لأن أصيب بس نورق أصلنا أطفالنا ما يجعل خلق كله أبكدنا أحمل كمان نسوتو حاد بروجكت نيرو تقدرنا أحمل شيء قال قصة قال قد يفسر بقول بقليل لقرأ هو أدخل لك النسيو نسوا كمان حاد برنامج لازم توسخ عادة أم قال بروتين قال لز قد لنا براسي حجي حنتي نايك شرع ما شو ممكن يكلنا نشتى بالي بروجكت مننا نيرنا نستعمل جملة حتى هذا قرب في يعني أقبل وديان سبتي أي فلتني ترشوا زي تمزي بلس كل خمسة كلامه يفلتني صراحة أنا خندي خيطة برنا نجي أقبل ولا يقولون جن في بروجكت بتاعنا بقولنا تقبلنا تركنا سيو بقول واجرنا فرحنا يعني أبو زحيان لا نيرن سلازي بزحت أجمعين ورنتم محبرة سباب مقبل مالتي حدش نقدر مقبل كم تزرع أخو بزحين وران قلنا أفتي أم جلسي أي قبلون يعني رجعت أم سي أنا هاي ما نسترزقونت أي قبلنا جن حدش نجار نحن طبقة كامس أم عليكار أرى خايم بعلم قاعد صريح إنه طبقة قبلون يعني عبرهت نواخ خصائص جرسكي عبروان دا أختنا برزلخي كنا تاتهم مجاجبات محبرة سب مس أبتجراي زلوا محبرة سب كسرية كلخي كما يمثل كما إخي تجمجم يوم بماري في قطرينات متجو عينة مجبي بس حلو ويو بنترشوا من طبق بقول مجبي تسلوا ممكن تقبل النتو I think ليش تاي كنتنا عدنا محبرة بتقدم مثلني بزح مسرح يد الليو كابت زلمة عينة مجبي طولي لهم زوجوا سواتي يكونن ما شو مزعد كابت تعتات عشرة عمتين بقليون غيره لكن ستين سرح يد الليو أبجيزين ولا ناتم حاجة شيء خدم بر تي تقبلنا كم تزيدلات إنه ذات يكونن بقى حطوا أورجانيك نجار كوتا يدولين ما شو من بعض أورجانيك خوين هالو فلا زي تلامذة رحتوا أنا يزين أبانت أجمعت هالو أبجيزين كنا تمحي شيء بفلاي أبتقرأي تفلت يا أخي خمسة نجارات بفلاي مسك أنت إشارة ويدما مشروم نابتقرأي خمسة كله أبتقرأي زوها شم استفاليو كم أخول لاي كفتم زي باللعز بهالو مقبي أم ببهلي أو دم مسخي أو حرشة إخذ صار حزل لخي بزعوا مشرومنا أبتقرأي زلوا تقبلنا النجارني بما سرتنا ينات أجمع تايبيو في كات زلا مدنايو كات كونترت زن كنوتين زلنا ولا هاتبو كات حيزنا زلنا زبلة ولا تكون كاب أخنوت نشتي يعقلنا عيو لمجن هايمانة انت زلوت انت توتيقو ناي زي مقبال انتنا حيالي البحر ناي ماشوم تقمرينا بزحات يمناو دحرايك من الناس قل ماشوم زي باللعي اللووي زي باللع ساينتيفيكالون مرزان تلازقونا زي باللع زي باللع قل من مقبالو تأجمل لنا حز من الوقت اندحرنا بالناس أنا بالحكم التقرينا لا بلع خزر امتقوينا مكان ديس ناي مقار عامني أولو probability إلى خايك للقونا تقبالو كل يوم إيرا بلعة تبايلو ناينا حزبي تعيرة إيرنا تحمى طعمان بر أو وش تزلو تزبلع بارتو نقبل جيزي وصلي إذا تات أجمله اندحر ماشوم بدن بيتقبل نترخيونا تجري أسيجن بزحات تقمتات النيو بتلف بحزي ناي مالنسويكن حاجة تجمع جاتي منا لو أوريدي ناي ماشوم تحسو ثم nutritional content هاي تلاقونا بزح بكربوهيدرات ريتشيو بروتين هاي كونتنت نيو حالوت أنتي أوكسيدانتس نا مينرالز هلوه تلاقي أبتمال نيوتريشن حياة تواتك توات خالي هلا فقط أبناء دك أنستيو ببيزنس ملك عند حرينا دك أنستيو حياة تبغى قلنا نايس راح تجي فترة لأن ببيزنس حين عند حرينا يوم هنا في إندور فارمينج يو أوش تجازأن بزي من حياة الجلبات فارم جيرانس نوعلكم إيكونوميكالي إنديبندنت كوكونا يخلاين مالتي أبا بلس أب تجري بفلاي تجري ونخوينو فلاي أب رايان رقاو زبان عزيز فلت فرام رأيو أوان كرمتنا مقبلنات كتقاملون يرأيو قال عدما مقبلنات كفت خويني قل يخون مبر عمتات اندحريت كمالسكمو أما مس تسارح من بار كيفالت إيه أو أبصرح اللقوان دما قال عبالس بزتفل علي عينات نمقبلنات كوعل أفتشعي وان كاب السلت أنا حانتو النسخي أخي
እስኪ ኣብቲ እዋን ዝነበሩ ካብቲ ማሕበረሰብ ዝነበረ ተቐባልነት እንታይ ይመስል ሽዑ ዝነበሩ ኩነታት እስኪ ንገረና ኣብ ትግራይ ገልዕ በለስ ወይ ገልዒ ሽላ ውልዶ በለስ እንብሎ ምብላዕ ኣብ ዘይተፈለጠሉ ጊዜ ብፍጹም ኣብ ዘይሕሰበሉ ጊዜ ሓንቲ ማሕበር ካብቲ ሕብረተሰብ ኣረኣእያ ለለውጥ ኢላስ ንምግብነት ይውዕል እዩ ኢላ ትሰርሕ ሓንቲ ማሕበር ነይራ ማሕበር እኖታት ይልዋ ወይ በእንግሊዝኛ ማምስ ፎርማምስ ትበሃል ድርጅት ኣነ ካብተና መጀመርያ ዳርጋ መስራቲት እየ እቲ ማሕበር ለመስረተቱ ወይዘሮ ትበርህ ወልደ ገብርኤል ትበሃል ብዘጋጣሚ እዚ ኣብ እንግሊዝ ዓዲ ለ30 ዓመት ነቢራ ብዛዕባ ተመጣጠነ ምግቢ በዓልቲ ሞያ ኣብ ትግራይ ኣብ መቐለ ማሕበር ንእኖታት ኢላ መስሪታ ዓቕሚ ምዕባይ ደቂ ኣንስትዮ እዩ ነይሩ ዋና ስርሑ እዚ ማለት ብ1993 ዓመተ ምህረት እያ መስሪታ ዛ ማሕበር ኣነ ብ1994 እቲ ስራሕ ጀሚራ ፈቆዶ ገጠራት ይኹን ሙሉእ ከተማ መቐለ ኣብ መቐለ ከባቢ ኣለዋ ገጠራት ልዑደት ትንኸተለና መምህር ትበርህ ትሪእሞ እዚ ደኣ እንታይ ትገብርዎ ኣለኹም ኢላቶም ነቲ ገልዕ በለስ እዚ ደኣ ንሓጮርነት ንጥቀመሉ ለእንስሳት ምግብነት ኢና ንጥቀመሉ ይብለዋ እቶም ገባራት ከባቢ መቐለ ነበሩ 9 ጣብያታት ኢና መሪፅና ነርና እቲ ፍሩስ ጽቡቕ ዓመት ተጸቢኹም ትበልዕዎ እዚ ንምግብነት ይውዕል እዩ ኢላ ጀሚራቶም እዚ ንምግብነት ይውዕል እዩ በሽዑ ነበረና ሕብረተሰብ ኣቀባብላ ከም ዕውዲት እዮም ቆጢሮማ ናግንዛበ ሕጽረት ነይሩ ገልዕ በለስስ ለእንስሳት ይልውሃው ወይለ ለሓጹርነት ይልጠቅም ንምግብነት ይውዕል ይልብል ካብ ባዕለይ ጀሚሩ ግንዛበ ይነበረ ብተግባር ሰሞያ ምጽኣ ካብ ሜክሲኮ ኣሜክሲካውያን ፍሉጥ ምግቦም እዩ ዕሾኸር ጊፎም ሓጢቦም ኣድሪቆም ጥሒኖም ብቅጫ መልክዕ ገይሮም ቶርቲያ ኢሎም ይሰርሕዎ ዕለታዊ ምግቦም እዩ ድሓር ካብ ሜክሲኮ ትግን ሓንቲ ፕሮፌሰር ና ምግቢ ተመጣጠነ ምግቢ በዓልቲ ሞያ ሽዑ ጊዜ 14 ቆልዑ ነርና ስልጠና ንወስድ ስልጠና ምስ ወሰድና ነቲ ሕብረተሰብ ኣፍልጦ ንህብ ማለት እዩ ብተግባር ላባዕሉ ወሲድና 9 ጣብያታት ከተማ መቐለ መሪፅና ወረዳ እንደርታ እንበሃላ ነይረን መጀመሪያ በህዝብ መቐለ ኢና ጀሚርና ካብ ወረዳ እንደርታ ይበሃላ ማይ ዓለም ስራዋት ዓይናለም ዓድሓ ፈረግዳዕሮ ደብሪ ማይ አንበሳ እዚኦም ብቻ 9 ጣብያታት መሪፅና ከም መተሓባበሪት ኣነ ኮይና ኣነ ባዕለይ ሰልጢነየ ተጠቃሚት በለስ ክሳብ ሕዚ ገርመጓላው ዚላ እና ብጣዕሚ ዕለታዊ ምግቢ እዩ ማለት ይረውሑ ካብ መፍላጥ ለሽዑ ግን ቀሊል የነበረ ልክትጥዕምዩ ለዋዕሉ ቁሩብ ፍልይ ዝበለ እዩ ስለዚ ታይ ብሓፈሻ ሕብረተሰብና ልለዎ ግንዛበ ሕጽረት እዩ ኣብ ከባቢ ሕድሕድ ወረዳታት ትግራይ ተሪእና ናዋዕሉ ለኸኣለ ንምግቢ ትሕዝቶና ምግብነት ትሕዝቶ ለለዎም ቁጥላ መጽለን እዩ ፍራምረን እዩ ግን ኣይንጥቀመሉ ግንዛበ ሕጽረት ስለለና እዩ ካብኡ እንደገና ብባህልና ለሓዝናዮም ምግብታት እዩ ናሃፋት ምግቢ እና ንጽውዕን ስጋ ናደኻታት ምግቢ እና ንጽውዕን ሽሮ እና ካብዘን ክልተ እዚአን ወጻእታት خالي نمجاجوا سرعتنا وندكما يكلنا وعلي ترتلخو مالتي حبرتسو طقمنا تردم خلا ناغنزاب نمخاب لملؤ تግራይ تحر بزعبا بلس استمهرو قتيلو تسفح في حس كساب ماخل عد አዲስ አበባ ውን ለኤግዚቢሽንነት ወቂዕ ነይሩ ይማለት በለስ ለተጀመረው መውዳታ 94 ዓመተ ምህረት ዋላ ተኮነ ሙሉእ በሙሉእ ስራሕ ጀመረ ግን 95 ዓመተ ምህረት እዩ ስለዚህ 18 ዓመት አውቂርና ነና ማለት እዚ ትሰምዑ ዘለኹም ካብ ዋሽንግተን ዲሲ ዝፍኖ መደብ ቀዳምን ሰንበትን ካብ ቪኦኤ ትግርኛ እዩ ናብ ሳራ ክሕልፈኩም ኣብቲ ሽዑ እዋን ማሕበረሰብ ንኽቕበሎ ብዙሓት ዕንቅፋታት ከም ዝነበሩ ይዝክር ግን ማሕበረነታት ንነታት ከም ሓደ ፍልፍል እቶታ ጌራ ትጥቀመሉ መንባራ እውን ይዝክር እየ ከመይ ነይሩ ድሓር ኣፍልጦ ምስተገነየ ብልገርም መልክዑ ሕብረተሰብና እናተቐበሎ መፅዩ እዚ ክብል ቀሊል የነበረ ከቢድ ነይሩ ብረድስቲ የለ መምተሪ የለ ኩሉ ተሸኪምና ፈወደ ገጠራትና ናዘርና ተግባረም ከርና ድሓር ግን ማሕበረነታት ንነታት ባዕላ خم نأتوت مجني من قد جرات تقييمات له بخمي بمرمرتا بكراميلا إنها تجبره تبلسي شوات نيو بالجوس بتقمع ملكة
دحارتم وطاعتኛታት ለማህበርነታት ክጉምዩ ትመጽእ ተለውስ ግፍፍ ኢሎም ሒዞም ይخدو ተመርማራት አናና ትርጉም ላይ ተረዳና እዛቶም በጣም ትርጉም ስለተረዳው ሒዞም ይخدو دحار حسيبنا وأذيهم هذا project قطنيا لتا محور الشعوب بتعامي جماريت محور يعني رابنا مين وراي خم فلفل إتوت كيرنا تتقيمنا له مرمراتنا الشقة بسفيحو بمشاط بالشعجزي تجميرو دحرنا وعلو لخا على سرحتنا تتم تقطيرو سلطنا توهيوان وأخواني لن تمديبا لسرحة دك أنستيو تفتيرا كاو حاليفو بتعامل جرم أو كبابي عد حوسي الشعوب جنا عم عبالة ينيرو جنا بتقول ولا برخاء ينيرو جزاو تحدش تسرحني تاينا جيرنا وشاهي بكاشة زرقي حد شاهي لشطة دك أنستي نيرك يا وانا على ما أنا محور النوتات عقم معبي دك أنستي سلالخونا لا أنينا هم تارجت وسيدنا أسلتنا تاينا قرونا شاهي يمنا سلبل السريح نكشطة جيرنا دحرب الجرم ملكو تمين ولو لصرح نورو مع التوسر راح تنجات فوتيمو قصدنا يخلنا يتجبنا ما يلي يستينا هم إلهم فوتيمو اللي توم مقوم جيرمو زيت العيلة وتمالت نتحسس بالوت ولا كوخد بيتنا ورا الحورة تسمنا مملوات عمودات جن دوت متينيري أبرهت نواخ خملة سكي أبزوان أبرواندا مشروم ويدما كنت شعراء إخي تمرتي أب سرح الرشة توافيركي اختركبي اسك بزعبة كنت شعرا نقارنا خمي يتكل خمي يعبي بزعبو اسك نقارنا بزعبة كنت شعرا سانغايي خاصم كانت لك قوتلي زبل عن زي بل عن بكتيريا زبل عن زي بل عن إنسان زبل عن زي بل عن تفايلهم أبقل تزمكالو كنت شعراون كاتم زبل عن زي بل عن سانغاي قويني زبل عن زي بل عن لو كنت شعرا بعلون زبل عن زي بل عينه حزناي كنت شعرا زارتات بزحات يوم توم عينتات كنت شارع عزيهم بزحات يوم كتاب لعلعة سربعة زبلعو عينت كنت شارعات هلو من مدحاني تزوعلو كتاب $10 من حدا كيلو راح يشوتو بتعمي خبارات كنت شارع ناي كنت شارع عينتات هون اليوم حزي بحثوا شان معلام زاكل اتي انا شي زي زلقو كنت شارع اويستر يبحال لك انت بعدنا طلال زبي عين حمو قدنا بلنا نسوى أنا يطلع القرط زلو قنت شارع يحز السرح زلقو سسمو أويستر ماشوم يبهال بإنجليزيا إذي عمل هاي كوابي يوكل بتعمل زفحولة زكونا كوابي يوكل بتوفتروني يوكلي بعد خون اكتر بعض خليخا عبكرمت يوكل زنابرا بتفترو قاليو زبالعيو قاليو خازي بالعيو ثم مرزامات شتؤوني في اللاتيو زي باللعم عينة قنت شارعيو أب حسر كرمت فرنتي بتلي بقدر زعبيتك كرمت فرنتك كده حسر كوفي لي حدر ليرو الصوم زبلعو عينة معلومات يوم مهناتو حدا تزتكم لساب ستريت كلايكا ولا بتعنون يفلقيو شما بتعني شما شتاون اللو مرزانيو أي بالله تيجي تبقى فليفرون اللو مالتي تلاقي بتفطرو بحسشان كنت شارع عب دخلنا كعقلنا شرشة ترى فمهرتن جيز وكل مش بوتا ترخيو بعلو برخا يكون من بحثر يكون بقلة يوكل بعد كان بحركة تخلقين كاجن تلمس زبالة زف الجزاء تاريخ خايو أو وش تجزاء فارم تجبر أجتنا عدنا على هدمو ويبتشكات تفكادي بإننا دي كاب قتلي حدين كذا ترح جزاء يعني ميتو زكونا ناي الرشا ما أخذ خوني خليه مالتي نقنت الشهر كما يبعث حزب زرع اللو سناي تفكر من بجفو حزب بعل خافر متجر لو أنت شارع زرع اللو زرع الزجاجة كسرنا أيو خالوتون كنت كم نخلنا خالوت جرينا زي سيدي زجاجة خاو زرع الزجاجة مو زي أنا ما يشيلهم كمثلك إن تخليه كلسنا ولو أنا ما يشيلهم ترانسفير جبل أتيلو فاتخيلنا فارمهم جبران خلينا زي عروان دا زقبر زولو سيستاني ينبر عبن بعال فندن كالو تحدثاتن كاتا يقبرو كاتتاتا زرعيت متومو عبلاستيق ويبترشوا ويقوما غيرهم متحسر عبتي حسر زملانتن سترلايزي قبر كلهم تما يكرو قالسمين ترقتلو عطوري زكونت هالستريت كان زرعي كوف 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 يبلوا كاوي بشيطة زكونت بوتا تدوخني بيتبلوا بوتا يغمدوا تباشون بعلي متى مالتي ماي ليش تلاقي مدينتي ريجيت مقارن برناي ما شو نطبقناتو زي بحال عبي سرح يبنون عباي سرح سرها لايز مقارية نبغى ويمشات ندحر مقاط كونه
ከይቃጠለካ ምክንያቱ እንትን ይኸለን እቲ ሙቀት ይኸለን ናይ ፀሐይ ብርሃኑን አይደለም ከይጉዳይካ ሓሳፉ ከይመጽዎ ገለታት እሱ ምክንኻን እንበር ምንም ዓይነት እዚ ዝበሃል ዓብይ ስራሕ ይብል ስለዚህ ኣብዚ ፍልቦታ ይወቅል ካብቶም ተረፈ ምህርቲ ዓድና ዘለው በቀሊሉ ክነርበሓ ንኽእልና ከምቲ ናይ ሩዋንዳ ተኮይኑ ከዓ ኣንቲና ናይ ተረፈ ምህርቲ ኮተን ሃስክ ተጠቂምና ምስ ላይም ተሓዊሱ ምስ ናይ ስርናይ ሓሰር ንፋይ ተሓዊሱ እዩ ዝዘጋጀ እዚ ኣንቲና ኣብ ሓመዲና ንተክሎ ንሕና ዝበለጠ ምህርቲ ህዝቢ ብዝብል ካውኻ ናይ ስርናይ ሓሰር ብዙሕ ምህርቲ ስለዘይብሎም ስመሪቶም ግን ንዓድና ምትሓሰር ዝበለጠ ውፅኢታዊ ክኾኑ ኢለ ይሓስብ ኣነ ንባዕለይ እዚ ንእሽቶ ኤክስፐሪመንት ክገብር ይጅምር ኣለኹ እሱ ውፅኢቱ ምስ ረኣኽዎ የናይ ሃይ ፕሮዳክሽን ከም ዘለዎ ንቐፃሊ ኣፕዴት ዝገብር ይኸውን ዓብዪ ናይ ጉልበት ስራሕ ስለዘይደሊ ንደቂ ኣንስትዮ ዝተመረፀ ዓይነት ስራሕ እዩ ምክንያቱ ሓደ ከም ህፃን ቆልዓ ምክንኻን ይደሊ ብጣዕሚ ሰንሲቲቭ እዩ ምክንያቱ ሓሳኻት ኣቲኪ ወዲያው ከጥቅዖ ይኽእል እዩ ተረፈ ምህርቲ ናይ ሕርሻ ስለዝኾነ ኩሎም እዮም ዝደልይዎ እቶም ፍልሐየ ገለየ ማለት እዩ እዚ ስታት ከይመፅእ ምጭቕንታ ንህፃናት እንከባኸቦታ ደ ንትማሽሙ እውን ብደንብ ክትከታተሎ ትኽእል እያ ኣብዚ ታይኒዮ ሓደ ጉልበት ይተውፅእ ካብኡ ከዓ እቲ ኬሪንግ ኣብኣ ኣሎ ናቹራል ጊፍት ስለዝኾነ ብደንብ ጌራ ክትከታተሎ ትኽእል ኢና ዝተመረፀ ዓይነት ስራሕ እዩ ደቂ ኣንስትዮ ግን ደቂ ኣንስትዮ ጥራሕካ ኣይኮነን ማለት እወ ልክዕ ይኸዋ ኩሉ ሰብ ክሰርሖ ዝኽእል ግን መስቲ ደቂ ኣንስትዮ ኣብ ዓድና ንምግቢ ምስ ምግቢ ተታሒዙ ቀንዲ መስቲ ምግቢ ርክብ ዘለዋ ጓል ኣንስተይቲ እያ ብቐረባ ትረኽቦም ሓምለ ቆፅሊ መፅሊ ክኾን ይኽእል ዋላ ፍረምረታት ተጠቒማ ንምስራሕ እውን ስድራኣ ንምዕንጋል እውን ሲቐላ ካብኡ ሓሊፉ ኮላይ ፍልፍል እቶት ክኾን ይኽእል ካብ ዝብል እየ ምስ ደቂ ኣንስትዮ ከተሓዞ ዘለኹ ምሕረትና ዋኸ ክምለስ እስኪ ማለት ኣብ ትግራይ ምስ በለስ ተታሒዙ ሰሪሕኪ ኢኺ ብዛዕባ ቅንጥሻራም ትፈልጢ ኢኺ ካብኡ ሓሊፉ ከዓ ብፍላይ ኣብ ጀርመን ኣመጋግባ ስርዓተ ምግብን ባህርያዊ ለውጥን ኣብ ዝብል ሰሪሕኪ ኢኺ እሞ ማሕበረሰብ ካብቲ ዝለመዶም ምግቢ ወፂኡ ምናልባት ክረኽቦም ስለዘይከኣለ ድዩ ዋላ ኣማራፂ ስለዘድልዮ ድዩ ሓድሽቲ ምግብታት ንኽለምድ እንታይ ዓይነት ስርዓታት ወይ ከዓ እንታይ ዓይነት መገድታት እቲ ስርዓቱ ብኸመይ ዓይነት ባህርያዊ ለውጢ ክመጽእ ይኽእል ዝብል እዩ ከምቲ ዝበለታ ኣነ ዝመፀ ሁሉ ብዙሕ ስራሕ ተሰሪሑ ይፍትሑ ከምቲ ከቢድ ስናዓይ ከምዚ ቅድሚ 10 ዓመት ከም ዝበለተ መጀመርያ ሰብ ጽቡቅ ገይረ ይቕበሎ ነይሩ ግን ብዙሕ ሰሪሐን ሓራይ ኮሙናለ እናተፈለጠ ይኸይድ ስለ ብዙሕ ሰርሓሉ ዝሰርሓ ስለቲ ጥረታት ከይደን ሕብረተሰብ ገለ ስለ ብዙሕ ተረኣዮ ሕጂ ኣነ ዝመፀኹ it was easy ንዓይ ቅሩብ ከም ክንዲ ዝኸቢድ ነበረ ሰብ ብዙሕ ተሰሪሑ ፀኒሑ ብዙሕ ትሬኒንግ ነይሩ ግን ኣነ እንታይ ሓሲበ ፈሊጡ ወፀኒሑ ሰብ ብዛዕባ በለስ ብዛዕባ በለስ ብዛዕባ ስርዓት ኣመጋግባ ብዙሕ ፍልጠት ነይሩ ግን ኣብ ተግባሩ ብዙሕ ኣይኣተወ ነይሩ ስቲል ትሬኒንግ የድሊ ነይሩ እዩ ትለውጢ ቁርብቲ ብናይ ሃይማኖት ይኹን ብናይ ጾም ይኹን ከም ዝበልናይ ባህልኻ ኣሎ ብርስን ገለ ፕሮቲን ከለዎ እስቲ በቃ ናይ ድኻም ዝንይ ኻይካ ትወስዶ ወይ ከዓ ጾም ሕልፍ ኢላ ከዓ ኣብ ስጋ ጥራይ ሓተኣቱ ንሱ ከዓ ኣለና እንድዩ በብዓይነቱ እቲ ቁሩብ ትፍልጠት ምእንቲ ትንዕቐት ነቲ ተወሰነ ምግብታት ምእንቲ ኸይመፅእ እንታይ ኢልና ንሕና በይንና ዝስራሕ ኣይኮነን በይንኻ ክሰርሖ ኣይትኽእልን ኢኻ ወላ ብጣብያ ተኸድካ ብዙሕ ትሬኒንግ ተሃብካሲ በይንኻ ለፍሊፍካሲ መን ክሰምዓካ እሶ እንታይ ኣነ ገይረ ሕጂ all inclusive awareness campaign ሓንቲ ዓመት ሙሉእ ክብል ከለኹ ብሓደ ብትሬኒንግ ኣብቲ ሕብረተሰብ ከድና ምስቲኦም ሓለፍትታት ኣብኡ ዘለው ምስቲአን health worker وخنا بحث حابرنا في training نعطي نرنا في تجارب cooking demonstration توسخ خامنت قربتي يتاخذ ضرب رايقه لا يدخمن نديو خا لو تخالط يفهمت انتي اذا نزل attractive نقبرو خا دي توسنت هاد فلاير قال create قلنا بتي بحل زلو attractive قلنا recipes احنا نشتغل بحد الدنيا تحريت ناي training قال دخلي خاحيزن أكثر إحنا نسي قرب attractive هنا فتيهم قلعت كقرب كم استيكا قاله ابنهم بمسج بتوصلنات ملقتني روه توسخ أب بمولو مس أب تيفي خوينا دي مس أمباسادة حيتنا أمباسادة كنا تفلت سب تقبله مهلت كب هو أرتيست مهلت كبرجركست
تقبلت اللوقة بهالسبب سو نسخ بحقيقة في cooking demonstration وستانيرنا سنة تدرس ترد النيرة سو حاله بتي قرب صبي حقس نجيو تقبلت يغيري قرب هو أما هذا كون حلاسي ويكأت قشي قال لهم حلاسي ما حق قال لهم يسألينه تسرح ناس قرب قليل بلنا نيرو بتوثق جن كم درس جرا براديو تحلف نيرا ما تعجبه على تي في مس بناشنال بتجري تراين صنفنا كمان بقول إذا حتى جنا تجري حديد بتنسوا يعني بتجري تي في بزح كمشوا صريحا يعني ما تعجبه طبعا نتنا الشح معتي سلمت أنا الشح معتي زدنا ما تعكسر عاد ما تعجبه نهز أنا أتكلم في الفود جروبس نبلن حمش تعاني فود جروبس أنت أنا كم كلنا بينا مس أخونا بزح نحلف لنا أنا بتجري تي في جرنا حلف ورحي ماستانغ باندا استباهل سايبراوي قجلة چاينا نعب منغستي اندونيسيا سليخو كمز اتوي ترتر منغستي اندونيسيا نتي كستت آلوتان تهابلوكوا نتي حبريتا جن نزيد حلوائي ترئيوتات سايبراوي سلكوا چاينا زمساسل يوم ابز حلف عمد كاب هاجرات اسياخونه ابزري عالم كابزلو هاجرات ፖለቲካውን ኢኮኖሚያውን ከምኡውን ማሕበራዊ ሓበሬታታት ንምርካብ ዝዓለመ ሳይበራዊ ስልኳ ቻይና እናወሰኸ ምምጽኦም ተንተንቲ ዝሕብሩ ዘለዎም ኣብ ማንዲያ ተስተባህለ ትካል ሳይበራዊ ጸጥታ ዝሰርሕ በንሪድ ካብ ቻይና ዝመጹ ሳይበራዊ መጥቃዕትታት ብዘይ ዕግታ እናወሰኹ ይኸድሉ ይብል ቻይና ንዓመታት ናይ ኣሜሪካ ሳይበራዊ ተቐናቃኒት ኮይና ጸኒሓ ኣብ ዩኒቨርሲቲ ታፍትስ ፕሮፌሰር ሳይበራዊ ጸጥታ ዝኾነት ጆሴፊን ወልፍ ስፍሓት ዘለዎ ሳይበራዊ ስለያ ካብ ውሽጢ መንግስትን ወፃእን ጉጅለታት ብምውሃድ ክስራሓሉ ምጽንሑ ንቪኦኤ ትገልጽ ኣብ 2014-2015 ኣብዚ ኣብ ናይ ዩናይትድ ስቴትስ ቤት ጽሕፈት ሰብኣዊ ምሕደራት ዘጋጠመን 22 ሚልዮን መዝገባት ኣብ ሓደጋ ዝወደቐሉን ፍጻሜ ናይዚ ገዚፍ መጻወድያ ጽቡቕ ኣብነት እዩ ትብል ንሳ ድሕሪ ናይ 2015 ስምምዕ ፕሬዚደንት ኣሜሪካ ዝነበረ ባራክ ኦባማን ፕሬዚደንት ቻይና ዚ ጂፒንግን እቲ ካብ ቻይና ዝመጽእ ዝነበረ ሳይበራዊ መጥቃዕቲ ምጉዳሉ ክኢላታት ይኣምኑ ድሕሪ ምምጻእ ፕሬዚደንት ትራምፕ ግን እቲ ወጥሮውን እንደገና ዓሪጉ ካብ ቻይና ዝመጽእ መጥቃዕቲ ሳይበር ማለት ብኮምፒውተር ሰሊኽኳ ዝግበር ስለያ ወሲኹ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ኣሜሪካ ኤውሮጳን እስያን ዝተፈጸመ ሳይበራዊ ስለያ ምንጩ ካብ ሚኒስትሪ ጸጥታ ቻይና ከምኡውን ካብቲ ንህዝባዊ ሰራዊት ሓርነት ቻይና ዝበሃል ወታደራዊ ሓይሊ ዝሕግዝ ትካል ስለያ ቻይና ዝምንጩ ምዃኑ ተንተንቲ ሳይበራዊ ስለያ ሓቢሮም ኣለዉ ታግ 28 ተባሂሉ ዝፍለጥ ጉጅለ ሳይበራዊ ስልኳ ናብ ህንዲ እውን ብምእታው ናይ 1 ቢልዮን ዝኾኑ ሰባት ዲጂታላዊ መለለይ መንነት ከም ዝረኸበ እዩ ዝግለጽ ኣብ ዝወርሒ እዚ ዝወፀ ሪፖርት ማይክሮሶፍት ብወገኑ ክሮሚዮም ዝተባህለ ናይ ቻይና ናይ ስልኳ ጉጅለ ኣብ ሆንግ ኮንግን ታይዋንን ዝርከባ ዩኒቨርሲቲታት ዕላማ ምግባሩ ከሲሱሎም ምምሕዳር ባይደን ነዚ ዳሕረዋይ ቻይናዊ ስልኳ ግብረ መልሲ ናይ መሃብ ምንቅስቓስ ኣርእዩሎም ኣሜሪካን መሻርክታ ሕብረት ኤውሮጳን ከምኡውን ኔቶን ብሪጣንያን ናብ ቻይና ዝቐንዐ ክሲ ኣቕሪበን ኣለዋ ቤጂንግ ኣብ ልዕሊ ማይክሮሶፍት ዝገበረቶ ናይ ስልኳ ስለያ ብምኹናን ድማ ደው ንኽተብሎ ጸዊዐን ኣለዋ ምምሕዳር ባይደን ብዛዕባ ምስ ማይክሮሶፍት ኣብ ዝተገብረ ሳይበራዊ ስልኳ ብንጹር ዝጠቐሶ ነገር የለን ከምኡውን ብዛዕባ ኣብ ልዕሊ ቻይና ዝግበር ዝኾነ ኢኮኖሚያዊ ወይ ካልእ እገዳ ኣይጠቐሰን እንተኾነ ግን ዝሓለፈ ሓምለ ዩናይትድ ስቴትስ ኣብ ልዕሊ 4 ኣባላት ሚኒስትሪ ጸጥታ ቻይና ሕጋዊ ክሲ መስሪታ እያ ክቡራት እዚ መደብ እዚ ኣይተዛዘመን ጽባሕ ሰንበት ክንመለሶ ኢና VOA
24 ንክትከታተሉና ብኽብሪ ንዕድም። ክቡራትና ሎሚ ቀዳም ዘዳለናልኩም መደብ ሕቶን መልስን ወይ ከዓ ኮሊን ሾው ከም ኣብ ትግራይ ዝበሉ ከባብታት ዘጋጥም ዓፀቦ ከጋጥም ከሎ ህዝቢ